السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جی سئیں، شام دا ویلا، حسب معمول واپسی دا سفر، تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیسوں تے نال نال سفر وی کریسوں۔ تساں سارے نال راہوݨے۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ جیڑھیاں خاص خاص خبراں ہن، او میں تہاݙے نال سانجھا کریساں تے نال نال سفر وی کریندے ہیں تے تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ ایویں سدھے روڈ تے چڑھ آؤں، اشارے کراس کر گھنوں تے نال نال تہاکوں جیڑھا نا آگاہ کریندے ہیں۔ دوستو، اڄ ݙو اہم خبراں سپریم کورٹ دے حوالے نال ہن۔ ہک تاں جسٹس منصور علی شاہ دے ریمارکس ہن، جیڑھے اڄ انہاں نے ہک کیس دی سماعت دے دوران ݙتن۔ انہاں نے آکھیے، جݙاں تک آئینی بینچ نہ ٻاہسی، کیا اساں غیر آئینی ہیں؟ ٹیکس کیس دی سماعت دے دوران ہک واری ول آئینی بینچ دا تذکرہ تھئے۔ جسٹس منصور علی شاہ آکھیے، ول ول ایہو سوال سامݨے آندا پئے جو اے کیس ریگولر بینچ سݨسی یا آئینی بینچ؟ ایں کیس کوں وی سݨ گھنوں تاں کوئی ساکوں پچھ نہیں سڳدا۔ کیس the فیصلہ وی کر ݙیوں تاں ول کیا تھیسی؟ نظر ثانی وی ساݙے کولوں آسی۔ اساں آکھ ݙیسوں ساݙا دائرہ اختیار ہا۔ جسٹس عائشہ ملک جیڑھے ایں بینچ دے وچ شامل ہن، انہاں آکھیے پریکٹس اینڈ پروسیجر کمیٹی فیصلہ کریسی جو کیس آئینی بینچ سݨسی یا ریگولر بینچ۔ جسٹس منصور علی شاہ کھلدے ہوئے آکھیا جو ایندے اتے اساں کوئی نقطہ نظر نہیں ݙے سڳدے، کیس ملتوی کریندے ہیں، اساں صرف گپ شپ پئے لیندے ہیں۔ جی سئیں، اے آئینی بینچ دے حوالے نال ہک تذکرہ ہا۔ تے ݙوجھا جیڑھی خبر ہئی، او وی سپریم کورٹ توں ہئی، او ہئی جسٹس امین الدین خان دی زیر صدارت آئینی بینچیں کوں فعال بݨاوݨ واسطے ہک میٹنگ تھئی ہے تے ایں حوالے نال میٹنگ منٹس وی جاری کیتے ڳئے ہن۔ سپریم کورٹ دے رجسٹرار آفس دی طرفوں جاری میٹنگ منٹس دے مطابق پریزائیڈنگ جج کوں زیر التوا آئینی بینچ دے مقدمات تے بریفنگ ݙتی ڳئی ہے۔ ایں موقع تے اے فیصلہ کیتا ڳیا جو آئینی مقدمات دا جائزہ گھنݨ واسطے سینئر ریسرچ آفیسر جیڑھے ہن، او کیسز the جائزہ گھنسن تے ترے رکنی کمیٹی، جی ہاں، بینچز دا پریزائیڈنگ جج یعنی جسٹس امین الدین خان تے آئینی بینچز دے حوالے نال جیڑھے ست رکنی ارکان چݨے ڳئے ہن، انہاں وچوں ݙو سینئر جج اے فیصلہ کریسن کہ کتنے رکنی بینچ بݨے، گھٹ توں گھٹ پنج رکنی بینچ مقدمات دی سماعت واسطے تشکیل ݙتا ویسی تے او بینچ جیڑھا ہے کتنے کیس سݨسی، ایندا فیصلہ وی اے ترے رکنی کمیٹی کریسی۔ ݙوجھا جیڑھی اہم خبر ہئی، او سئیں آئی ہئی اڈیالہ جیل راولپنڈی وچوں۔ بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب دے خلاف 190 ملین پاؤنڈ کیس جیڑھا ہے، اوندی سماعت تھئی ہے اڄ۔ معاف کریسو، ہک کیمرہ اتھیں ڈھے پئے۔ اچھا سئیں، اے کیمرے ڈھاوݨ دی معافی مارکا۔ 190 ملین پاؤنڈ ریفرنس دے وچ 342 دا جیڑھا بیان ہا بانی پی ٹی I جناب عمران خان تے بشریٰ بی بی the, او نہیں تھی سڳیا۔ وکیل فیصل چوہدری آکھیے جو انہاں کوں مزید وقت چاہیدے۔ 79 سوال تے مشتمل سوالنامہ ہے، ایں ڳالھوں جواب جمع کراوݨ واسطے ساکوں وقت ݙتا ونڄے۔ عدالت نے کیس دی سماعت 13 نومبر تک ملتوی کر ݙتی۔ کیس دی سماعت اڈیالہ جیل اچ تھئی تے بشریٰ بی بی تے بانی چیئرمین پی ٹی I Imran Khan ایں دوران پیش وی تھئے۔ اے تاں تھی ڳیا جناب عالی انہاں کیسز دا فیصلہ۔ ایں توں علاوہ کل جناب بانی چیئرمین عمران خان صاحب دی درخواست، معاف کریسو، درخواست ضمانت وی کل جیڑھا ہے سماعت کیتے مقرر کیتی ڳئی ہے۔ اسلام آباد ہائی کورٹ اچ سماعت تھیسی۔ جسٹس میاں گل حسن اورنگزیب بانی چیئرمین پی ٹی I دی سماعت کریسن۔ ایں توں پہلے بشریٰ بی بی the درخواست ضمانت وی جسٹس میاں گل حسن اورنگزیب جیڑھا ہے منظور کر چکن۔ ایں توں علاوہ وݙی خبر اسلام آباد دی جیڑھی ہئی، او ہئی فوگ۔ اسلام آباد جیڑھا ہے اڄ ہک موقع تے، ہک ٹائم، آلودگی دے حوالے نال، فضائی آلودگی دے حوالے نال ݙوجھے نمبر تے پہنچ چکا۔ راولپنڈی ݙوجھے تے، اسلام آباد تریجھے، ول اسلام آباد ݙوجھے نمبر تے وی ڳئے، لاہور پہلے نمبر تے آ، ملتان، ول پشاور۔ اے جیڑھے ہن آلودہ ترین شہر قرار ݙتے ڳئے ہن۔ لاہور، فیصل آباد، ملتان، گوجرانوالہ دے وچ مارکیٹاں بند کرݨ دے حوالے نال جیڑھا ہے نوٹیفکیشن جاری تھیا، اوندا اطلاق وی اڄ کولوں تھئے۔ ریسٹورنٹس دے ٻاہر کھاݨا کھاوݨ تے وی پابندی لا ݙتی ڳئی ہے۔ میڈیکل سٹوراں، بیکریاں، لیبارٹریاں وغیرہ تے پابندی نہ ہوسی۔ 17 نومبر تک انہاں پابندیاں دا اطلاق لازمی ہوسی۔ اے تاں سی جناب سموگ دیاں خبراں ہن۔ سموگ دے حوالے نال اینجھے ویلے اگر اساں ہݨ جیڑھے ویلے ڳالھ کریندے پئے ہیں، موٹروے بند تھی ڳئی ہے۔ فیصل آباد ملتان موٹروے M4 جیڑھا ہے، پنڈی بھٹیاں توں عبدالحکیم تک، اے ایویں سمجھو شام دی بند ہے اڄ۔ کل تک تقریباً بند رہسی۔ حالات بہتر تھیسن تاں روز جیڑھا معمول ہے، او تقریباً 10 1 بجے دے قریب جیڑھا ہے، ونڄ کے کھلدی ہے تے ول جیڑھا ہے، انہاں جہیں دی جیڑھی روڈ ہے، ایں توں علاوہ باقی روڈ وی رات کوں دیر ڳئے بند تھی ویندن، انہاں دا خبراں وی آسن۔ سموگ جیڑھی ہے، ماحولیاتی تبدیلی جیڑھی ہے، ایندی وجہ توں، موسمیاتی تبدیلی دی وجہ توں، سموگ، فوگ دی وجہ توں حالات زندگی ہن جیڑھے مختلف شہراں دے، خاص طور تے اپر پنجاب تے ساؤتھ پنجاب، جنوبی پنجاب، جیکوں راجدھانی آکھوں سرائیکی وسوں دی ملتان، تے نال خانیوال، وہاڑی، لودھراں، رحیم یار خان، مظفر گڑھ، لیہ، ڈیرہ غازی خان، پر او ڈیرہ اسماعیل خان تک سموگ جیڑھی ہے، او ولا ݙتی کھڑی ہے۔ ایں توں علاوہ سندھ دی ڳالھ کریجے، سندھ دی راجدھانی دی ڳالھ کروں، تاں اڄ وزیر داخلہ سندھ، آئی جی پولیس تے سی ٹی ڈی حکام پریس کانفرنس کیتی ہے تے انہاں نے ایئرپورٹ دے نیڑے چینی وفد تے حملے دے وچ ملوث خاتون سمیت ݙو ملزمیں کوں گرفتار کرݨ دا دعویٰ کیتے۔ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار آکھیا جو حملے دی ذمہ داری کالعدم تنظیم قبول کیتی ہے، ہک خودکش بمبار تے سہولت کار کوں وی گرفتار کیتا ڳئے۔ ایں حوالے نال جیڑھی گݙی استعمال تھئی ہئی، او کراچی دے شو روم توں 71 لکھ روپے اچ، جی ہا سئیں، 71 لکھ روپے اچ گھدی ڳئی ہئی تے رقم حب دے وچ ہک بینک دے تھرو منتقل کیتی ڳئی ہے۔ انہاں نے اے وی آکھیا جو ایں کیس تے کم کرݨ والی ٹیم جیڑھی ہے، اوکوں 5 کروڑ روپے انعام دی سفارش وی کیتی ڳئی ہے۔ اے سئیں اہم خبر ہے سندھ توں۔ اڄ سٹاک مارکیٹ جیڑھی ہے، اوندے وچ ہک ٻیا ریکارڈ تھئے۔ کراچی دے وچ 100 انڈیکس وچ پہلی واری 94,000 تئیں انڈیکس ڳئے۔ 94,000 دی جیڑھی لمٹ ہے، او کراس تھئی ہے۔ ایں توں علاوہ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ حج درخواستاں وصول کراوݨ دے حوالے نال وی پریس بریفنگ تھئی ہے۔ وفاقی وزیر چوہدری سالک حسین نے آکھیے جو 3 دسمبر تک حج درخواستاں جیڑھیاں ہن، او جمع کیتیاں ویسن۔ تے ایں حوالے نال حج اخراجات جیڑھا ایں سال حکومت دے طرفوں، جیڑھا حکومتی سکیم دے تحت حج کرݨ ویسن، 10,75,000 توں 11,75,000 روپے دے درمیان ہوسن۔ قربانی دے 25,000 روپے وی الگ توں ݙیوݨے ہوسن۔ 1,79,000 توں زائد پاکستانی حج ادا کر سڳسن ایں سال۔ اسپانسرشپ اسکیم کیتے 35,000 نشستاں مختص کر ݙتیاں ڳئن۔ قرعہ اندازی دے ذریعے رقم جیڑھی ہے، قرعہ اندازی توں بعد، ہاں جی سئیں، قرعہ اندازی توں بعد جمع کیتی ڳئی رقم اگر واپسی واسطے کوئی ہوسی تاں اوندے وچ کٹوتی تھیسی۔ حج قرعہ اندازی جیڑھا ہے 6 دسمبر کوں تھیسی۔ جی سئیں، 6 دسمبر کوں حج قرعہ اندازی تھیسی۔ اے ہن اڄ دیاں کجھ خاص خاص خبراں راجدھانی چوں۔ تے اینجھے ویلے راجدھانی دے وچ فیصل ایکسپریس وے تے ویندا پیا میں، اسلام آباد ایکسپریس وے وی اوکوں آہدن۔ حسب معمول جیڑھا ہے ٹریفک دا دباؤ، شہر دے کئی رستے جیڑھے ہن او بند ہن۔ تہاکوں جیویں اپڈیٹ کریندے رہ ویندے ہیں مختلف جہیں دے اتے تعمیراتی کم تھیندے پئن، کجھ جہیں تے سیکورٹی دی وجہ تے انہاں نے بند کیتے ہوئے ہن۔ مین جیڑھا مری روڈ ہے کنونشن سینٹر توں بند ہے، جیندی وجہ توں اوں رستے توں اینجھے ویلے گزرݨ والی ٹریفک وی اسلام آباد ایکسپریس وے دے تھرو لنگھدی ہے، ایں ڳالھوں اتھاں رش زیادہ ہے۔ ایہی سی اپڈیٹ راجدھانی چوں اڄ، ایہو کجھ۔ مزید تے خبراں تے اپڈیٹ اے تہاکوں ݙیندے رہسوں۔ ارداس ایہو ہے کہ اے سارے ولاگ کوں تساں لائک we کیتا کرو تے شیئر وی کیتا کرو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں شیئر کر چھوڑو، لائک کر چھوڑو تے کمنٹ وی کر چھوڑو۔ ریچ ودھ ویندی ہے، لوکیں تئیں ڳالھ زیادہ پہنچدی ہے۔ ایویں ہی اگر ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، اگر VPN لا کے اگر تہاکوں موقع مل ڳئے، تہاݙا VPN بند کائنی، تاں تساں وی ایکوں ریپوسٹ وی کر چھوڑو تے لائک we کر چھوڑو۔ کمنٹ the option جیڑھا ہے اتھاں وی موجود ہے، تساں کوٹ ٹویٹ دے ذریعے کوٹ وی کر سڳدے ہو تے نال کمنٹ سیکشن which ونڄ کے کمنٹ وی کر سڳدے ہو۔ اے لازمی کیتا کرو۔ یوٹیوب دے اتے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی کمنٹ کرو، لائک کر چھوڑو تے نال ایکوں شیئر کرݨ the option we ہوندا ہے۔ یوٹیوب توں تساں واٹس ایپ تے ٻنہاں سوشل میڈیا اپݨے جیڑھے تہاݙے اکاؤنٹس ہن اتھاں وی ونڄ کے شیئر کر سڳدے ہو۔ اے شیئر لازمی کیتا کرو۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ اے ٹریفک دا جیڑھا دباؤ ہے، ایکوں اساں جھاڳدے ہیں۔ سویرے ول ملسوں نویں خبریں دے نال، نویں اپڈیٹ دے نال۔ رب سوہݨے دی امان۔